زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش شنگ بیگا انت رژن ءِ سرچمگ۔ مراگش ءِ نبشتہ کار ءُ توار انت برکت برجان ءِ۔ پیشکار کودہ گپور، راوتدار علیل واڈیلا۔ بنگیج گوں اللہ ءِ پاکیں نام ءَ۔ دروت ءُ درہبات ءُ سلام رژن ءِ سرچمگ ءِ مراگش ءِ گوشداروک ءُ چاروکیں منی سرجمیں بلوچ راج کہ دگنیا ءِ ہرچ ہند ءُ دمگی ءَ جہمنند انت۔ مروچیگیں گیدی کسہ ءُ داستان ءِ نام انت شیرزال۔ انچو کہ شما سرپد ات ءُ زان ات کہ شیرزال ءِ کردار مئے بلوچ چاگرد ءِ تہا، مئے لچہانی تہا، مئے راجدپتر ءِ تہا یک بلاہیں بستارے داریت ءُ بلاہیں نامے ہست انت شیرزال مئے بلوچانی تہا۔ اے یک شیرزالی ءِ کسہ انت۔ ہست ات یک روچے روزگارے، یک مالدارے یک جاہے جہمنند ات کہ ایشی ءَ سئے چار مردیں چک اتنت کہ سیر داتگ اتنت ءُ یک بچکے کستریں سیر نہ داتگ ات ءُ ورنائے ات ءُ سر سیرائے ات۔ ءُ یک روچے دگہ یک مالدارے کہ دو ہشتر ءُ دو ہر گون اتی ءُ دو جنیں آدم ہمراہ اتی ءُ وتی رمگ ءُ پسی گون اتاں۔ آتک ءُ ہمدا ہمے کماش ءِ گورا دروت ءُ درہبات بیت ءُ گوشتی، واجہ کماش، تو پیسرا ادا جہمنند ئے، اگاں تو وش بئے، تو اجازت دئے، ما ہوں تئی کشا ادا تئی ہمساہگ باں۔ گڑا آ کماش ءَ گوشت کہ وش اتک ئے، او تو بلوچے ئے، او اے بلوچ ءِ سرڈگار پاکیں رب ءَ مزن کتا، بلوچ ءِ دل مزن ایں، سرڈگاری مزن ایں، او اے درو تئیگ ایں، ہرچ بلوچے ئیگ ایں، تو منی برات ئے، تو اتکگ ئے منی ہمساہگی ءَ، تو حب ئے، من ترا وش اتک گوشاں واجہ، منی چم سارتاں، تو بیا منی ہمساہگ بئے۔ ءُ مردکاں ہمدا ہورد کو، ءُ وتی باری بوت کو، ءُ وتی گدانی مک کت۔ داں وتی پس ءُ رمگی بیگاہ ءَ داں واڑکوئی پیمی کت، پلے جوڑی کت، داں مرد ہمدا جہمنند بی۔ بلے ہمے کماش ءَ یک ورنائیں چکے کہ ہستا، ایشی ءَ گوش مک بیتاں کہ اے بلوچ ءَ دو جنیں آدم ہمراہیں۔ او اے چاریگ بی کہ ہمے جنیں آدماں ما بچاراں، چونیناں، چطوراں۔ داں ہمے چار ءُ سراپ ءُ سرک ءُ سلکاں ایشی ءَ دیست کہ یکے و ہما لوگ بانکیں ہمے بلوچ ءِ، یکے آئی ءِ مولد ایں۔ مولد بزاں چلوپکار ءَ گوشاں، ہزمتکار ءَ گوشاں، جنیں آدمی۔ نی مکاں مکاں روچ، ہپتگ ہپتگ، ماہاں بدل بیان بوتاں، داں یک روچے ہمے بلوچ آتک ءُ ہما کماش ءَ گوشتی، واجہ، من ءَ سپرے دیم ءَ، من لوٹاں مساپری ءَ برواں، بلے منی چک ءُ منی مال ءُ رمگ تئی وجہ میاریں، منی جنیں، منی لوگیگ انت ءُ یک مولدے۔ اے تئی میار اَنت واجہ۔ گوشتی، ہدائے میار اَنت، تو برو پہ وش سلامت وتی سپرا بجن ءُ بیا۔ او مردکا دلجم بیت ءُ اے دگہ روچا سپرا شو۔ بلے ہمے ورنا کہ مدام سراپا ات کہ ایشیا وا برابر ہم بیچے کہ اے بلوچ یک سپریا روگیں ءُ منا منی وتی دل ءِ ہما مراد سرجم کنگ ءِ موہ و فرصت دست کپی۔ داں اے ودارا بیت، داں شپ بیت، مردماں شامے رتے کت، داں مردماں سر پہ وابا دات، اے ٹیرکا واب نیاتک و پاد ات، وتی جاہا چہ پاداں گران بیت و دیم پہ ہما بلوچے میتگ ءِ نیمگا۔ داں آتک دیرا چہ چارتی، ہئو، تو تہتاں کش مکشا جتگ انت و بشانگ مک انت و بشانگ مک انت و مردم وپتگ انت۔ بزاں آ یک تہتی سرا ہما بانک و بشانگی ءَ وپتگ و اے کش آئی ءِ مولدیں، دوئیں بشانگ جتگ انت۔ اے چو چاراں بیت و ہما راستی نیمگے گمان ءِ حسابا کہ اے بانک ءِ تہت بیت، ہمانگو شت۔ نزیکا کہ رسے بشانگی چست کت و دست برت پہ ہما جنین آدم ءِ دست ءِ نیمگا تو گپت دست ءَ دگہ پریمے شیرزال ءِ بانک ءَ، بلوچ ءِ لوگ بانک ءَ، آنگو مولد پاد اتک۔ گپت ایشی دست ءَ بستاں پشتا و دپا یک گدے مت ءَ پاد ءَ بستاں و یکے ءَ مشتکے زرت و یکے ءَ بیلڑے و یکے ءَ سنگے، سنگ و بیلڑ و ہمے درست ہمے دوئیناں زرتاں، اے دست و آ دست۔ اشاں الکاپاں انچو اندر مار کت کہ برابر یک چیزے یا بزارے، ہلکدار و چیزے مردم دانچوپا بکنت و بچوپی، اشاں ہما دابا اے تہکش کت و تہ اندر مار کت و دست پاد گپتاں، گران کو داں ہمانی لوگ پشتا آرت و دور دات۔ و دپ ءِ گدش کشت، دست پادش بوتکاں۔ مرد ءَ نارگ جا، دو سے نارگ جا، داں یا براتے یا وہدے حاجتی واسطہ ڈنا درات دیتی، او مئے کستریں براتیں، تہ کپتا نارگیں۔ گڑا چست کو برتے لوگا و دوا دارو درمان کو۔ داں پاکیں ربا سہب کو، شیرزال پاد اتک و وتی مولدا گوشتی کہ لاتے تہلگ و زگ و بور، ٹپیگ، زیمیگ و ٹپر ہنچیں چت و چن بزیر کہ ما رئیں وتی ہمساہگ چارگا۔ اشی ہمے دوا دارو یکجا کتنت و مولدا سرا کتنت و مولد سرا بیت و بانک رندا اتکاں داں ہمے لوگا کہ اے واجہ تہتی سرا وپت دراج کشتگ و برات، گوہار، گوہارزاتک و مردم، کر و کش ءِ ناکوزات، تریزات، مہلوک درو اتکا۔ اشاں اشکو کہ مئے ہمساہگ جنین آدمے اتکگ و مئے برات چارگا، گڑا کمو یک کر بیتاں۔ داں ہمے شیرزالا سلامے دات و تہت پادینا نشت ہمے ورنائے۔ گوشتی، او ہو ہو، منی برات، ترا چے بیتا؟ تو اصلا و ہچیگی نہ چٹے وا۔ اے ہر جاگہ اے ٹپاں، ترا چے بیتا منی برات، ترا چے بیتا؟ تو وتی گپاں بجا۔ اے ہنچو شرمندہ ایں ہمے ورنا کہ چماں چست کت و چارت نہ کن شیرزالا۔ گوشتی، ہو منی گوہار، ما یک برزیں کہیریا سر کپتاں۔ گڑا ہما کہیر ءَ برزا چہ ما ہمودا چہ ہلاس گپتاں، ما بنا کپتاں جہلا، ما ہمشے ٹپ و ٹور بیتگاں۔ گوشتی، او ہو ہو منی برات، تو وا چٹے وا۔ نگبا مردم، گڑا تو چوشیں کہیراں سر کپتگے، اے کہیرا پیسرا کسے تو سر کپگا دیتا؟ چہ تو پیسر تو دگہ یکے اے کہیرا سر کپگا دیتا منی برات؟ گوشی، اناں، من دگہ پیسرا کس سر کپگا نیتا۔ گوشتی، گڑا منی برات، چوشیں کہیراں کہ پیسرا تو کس سر کپگا نہ دیستا، چوشیں کہیراں مردم سر نہ کپی۔ مردم چوشیں کہیرا سر کپتگے، ایشی تو چہ وترا چٹ کتا، ٹپ ٹور تو ہلاس ہے وا۔ چوشیں کہیراں مردم سر نہ کپی منی برات۔ او تو چٹے، بیار زہمیگائیں درمانا۔ اے شیرزالا دوا درمان کت و انگو آئیا زانت و ہما ورنایا زانت کہ اے چے گوشگا، دگہ مردم ہچ سرپد نہ بیتاں کہ ایشاں چے گپ و حال کو۔ نی دوا درمانی کت پہ ہمے شیرزال پدا کہ وتی لوگا آتک۔ گوشگ ءِ مول و مراد اش انت کہ مئے بلوچ راج چاگرد تہا روچ مرچی ہم شیرزال ہست انت و ہمے شیرزال انت کہ ہمے شیرزال اگاں مہ بی گڑا مردم ہوں نام کشت نہ کا۔ مردین اگاں ڈڈیں نگن دنت و نام کشیت و نامدار بیت، گڑا ہمے شیرزال ہیر برکتا۔ و شیرزال مئے بلوچ راج ءِ چاگرد تہا، مئے راجدپتر تہا، مئے شاعری تہا اے شیرزال ءِ مزنیں یک کردارے ہستیں، یک کرداری ءِ واہندے۔ و شیرزال ہست و سلامت بات و گیشتر باتاں۔ وش دل و وشنام باتیں، زندگ بئیں، گندگ بئیں، زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے گپاں ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کناں۔ اللہ ءِ میاریں۔